ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئاڭلىغۇچىلار! مىسىرلىق يازغۇچى مۇھەممەد ئەھمەد جادۇل مەۋلانىڭ قۇرئاندىكى قىسسىلەر ناملىق كىتابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. ئىسكەندەر زۇلقەرنەين. يىراق سەپەر يولىنى ئاشقان ئىسكەندەر زۇلقەرنەين مەغرىبكە يېتىپ باردى. يول ئۈستىدە ئۇنىڭ قوشۇنلىرى گويا ئادەمزات يوق يەردە كېتىۋاتقاندەك توسالغۇسىز ئىلگىرىلىدى. ئۇ سەرەتان تومۇز، قەھرىتان سوغۇقنى ۋە پاتقاق يوللارنى پىسەنت قىلماي يۈرۈش قىلاتتى. چۈنكى ئۇنىڭغا ئاللاھ تائالا مەدەتكار ئىدى. ئاللاھ تائالا ئۇنىڭغا ئېھتىياجلىق ھەممە نەرسىنى يەتكۈزۈپ بەردى ۋە ئۇنى يېڭىلمەس غالىب قىلدى. ئۇ توختىماي ئىلگىرىلەپ، سۈيى دوغاپتەك لىيىپ كەتكەن بىر قۇدۇقنىڭ يېنىغا كېلىپ قالدى. ئۇ قۇدۇق ئىچىگە قاراپ، بۇ يەردە بىر گۇرۇھ گۇمراھلارنىڭ بارلىقىنى كۆرۈپ قالدى. بۇ ئادەملەر زورلۇق-زومبۇلۇق، ئەسكىلىك قىلغان، كىشىلەرنىڭ جېنىغا زامىن بولغانلار ئىدى. ئۇلارنى كۆرۈپ ئىسكەندەر زۇلقەرنەيننىڭ غەزىپى كەلدى. شۇنداقتىمۇ ئۇ ئاللاھتىن ئۇلارنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدا كۆرسەتمە سورىدى. ئاللاھ تائالا ئۇنىڭغا ئىككى چارىنى بېشارەت قىلىپ، قايسىسىنى تاللىۋېلىشىنى ئۇنىڭ ئىختىيارىغا قويدى. بۇ چارىلەرنىڭ بىرى ئۇلارنىڭ قىلغان جىنايىتىگە تېگىشلىك جازا بېرىش، يەنە بىرى ئۆز مەيلىگە قويۇۋېتىش ئىدى. چۈنكى ئۇلارنىڭ ئىچىدە يامانلىقتىن قول ئۈزۈپ، توغرا يولغا ماڭىدىغانلارنىڭ چىقىپ قېلىشىمۇ مۇمكىن ئىدى. ئىسكەندەر زۇلقەرنەين ئىككىنچى چارىنى تاللاپ، ئۇلارنى ئۆلتۈرۈشكە ئالدىرىماي، يامانلىق قىلغانلارغا ياخشىلىق بىلەن مۇئامىلە قىلماقچى بولدى. ئىسكەندەر زۇلقەرنەين ئېيتتىكى، كىمكى زۇلۇم قىلغان بولسا، بىز ئۇنى جازالايمىز. ئاندىن ئۇ رەببىنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىدۇ. رەببى ئۇنى قاتتىق جازالايدۇ. كىمكى ئىمان ئېيتسا ۋە ياخشى ئەمەل قىلسا، ئۇنىڭغا ئەڭ ياخشى مۇكاپات بېرىلىدۇ. ئۇنى قولاي ئىشقا بۇيرۇيمىز. سۈرە كەھف، 87، 88-ئايەت. ئۇ بىر مەزگىل ئۇلار بىلەن بىللە تۇرۇپ، ئاجىزلارغا ياردەم بولدى. يامانلارنى توستى، ھەققانىيەتنى تەشۋىق قىلدى، ياخشىلىقنى تەشەببۇس قىلدى. كېيىن ئۇ شەرققە يۈرۈش قىلىش قارارىغا كېلىپ، يول بويى باتۇرانە جەڭ قىلىپ ماڭدى. ئارىدىن كۆپ ئۆتمەي، ئۇ ئاجايىپ ئاۋات بىر يەرگە كېلىپ قالدى. بۇ يەرنى كۈن نۇرى قاتتىق قىزىتىپ تۇرسىمۇ، كىشىلەردە ئۆزىنى كۈن نۇرىدىن دالدىغا ئالغۇدەك ئۆي، سايىغۇدەك دەل-دەرەخلەر يوق ئىدى. بۇ بەلكىم ئۇلارنىڭ نادانلىقىدىن بولسا كېرەك. ئىسكەندەر زۇلقەرنەين ئۇلارغا نۇرغۇن بىلىملەرنى بەردى. ئاندىن ئۇ يەنە شىمالغا قاراپ داۋاملىق يۈرۈش قىلىپ، تاغ جىلغىسىغا جايلاشقان بىر دۆلەتكە يېتىپ كەلدى. بۇ يەردە ئۇ تىل بىلمىگەنلىكتىن، ئۇلارنىڭ نېمە دەپ سۆزلىشىۋاتقانلىقىنى بىلمىسىمۇ، ئەمما ئۇلارنىڭ ئەسكىلىكتە داڭ چىقارغان كاززاپ يەجۈج ۋە مەجۈجلەر بىلەن قوشنا ئىكەنلىكى بىلىندى. بۇ دۆلەتلەردىكى خەلقلەر ئىسكەندەر زۇلقەرنەيننىڭ كۈچلۈك ئەلچى ئىكەنلىكىنى، كاتتا ھوقۇق ۋە نۇرغۇن قوللىغۇچىلىرىنىڭ بارلىقىنى بىلىپ، ئۇنىڭغا بەيئەت قىلدى ھەم دۈشمەننىڭ تاجاۋۇزىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن بىر سېپىل سوقتى. چۈنكى يەجۈج-مەجۈجلەر ئەخلاقى بۇزۇق، ياخشى گەپنىمۇ، يامان گەپنىمۇ ئاڭلىمايدىغان، مەخسۇس پۇل-دۇنيانىلا تالان-تاراج قىلىدىغان بىر توپ ياۋۇزلار ئىدى. ئىسكەندەر زۇلقەرنەين ئېيتتى: «ئاللاھنىڭ ماڭا بەرگەن نەرسىلىرى ئارتۇقتۇر. ماڭا ئادەم كۈچى ياردەم قىلىڭلار، ئۇلار بىلەن سىلەرنىڭ ئاراڭلارغا مۇستەھكەم بىر توسما سېلىپ بېرەي.» سۈرە كەھف، 95-ئايەت. نەتىجىدە كىشىلەر ئۇنىڭغا تۆمۈر، مىس، ئوتۇن ۋە كۆمۈرلەرنى ئەكىپ بەردى. ئاندىن ئۇ مىس، تۆمۈرلەرنى ئىككى تاغنىڭ ئارىلىقىغا جەملەپ، ئەتراپىغا كۆمۈر بىلەن ياغاچ توپلاپ ئوت ياقتى. مىس، تۆمۈر ئېرىتمىسىدىن ئىككى تاغ ئارىلىقىدا مۇستەھكەم بىر تاغ ھاسىل بولدى. يەجۈج بىلەن مەجۈجلەر بۇ تامدىن ھالقىپ ئۆتەلمىدى ھەم ئۇنى تېشەلمىدى. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا ئۇ يەردىكى خەلقنى چەتتىن كېلىدىغان تاجاۋۇزنىڭ ئازابىدىن ساقلاپ قالدى. ئىسكەندەر زۇلقەرنەين بۇ يىمىرىلمەس ئۇزۇن دامبىنى كۆرگەندىن كېيىن، چىن قەلبىدىن: «بۇ توسمىنىڭ بەرپا قىلىنىشى رەببىمنىڭ نېمىتىدۇر. رەببىمنىڭ ۋەدىسى ئىشقا ئاشقاندا، ئۇ ئۇنى تۈپتۈز قىلىۋېتىدۇ. رەببىمنىڭ ۋەدىسى ھەقتۇر» دەپ خىتاب قىلدى. سۈرە كەھف، 98-ئايەت. ئەسھابۇل كەھف. بايرام كۈنلىرىدە ئەپسۇسلۇقلار ئۆزلىرى ئىبادەت قىلىدىغان بۇتلارغا نەزىر-چىراغ قىلىشاتتى. ئەمما بۇ ئىش داڭقى چىققان بىر ياشنىڭ كۆزىگە سىغمايتتى. ئۇ كىشىلەرنىڭ بۇتقا بۇ قەدەر ئېتىقاد قىلىشىدىن تەشۋىشلىنەتتى. ئۇ كىشىلەر ئارىسىدىن چىقىپ، بىر تۈپ دەرەخنىڭ تۈۋىگە كېلىپ ئولتۇردى-دە، يالغۇز ھالدا بېشىنى تۆۋەن سېلىپ خىيالغا چۆمدى. كۆپ ئۆتمەي، ئۇنىڭغا قەلبداش بىر ئادەم قوشۇلدى. كېيىن ئۇ قوشۇلۇپ، بۇ قوشۇلۇپ، ئۇلار تېزلا يەتتە ئادەم بولۇپ قالدى. ئۇلار ئۇرۇق-تۇغقان بولمىسىمۇ، لېكىن بىر نىيەت، بىر مەقسەتتە ئىدى. پىكىر-قاراشلىرىمۇ ئوخشىشىپ كېتەتتى. ئۇلار ئۆز قەۋمىدىكى كىشىلەر ئېتىقاد قىلىۋاتقان ئىلاھقا ئىشەنمەيدىغانلىقىنى ئېيتتى. ئۇلار دۇنيادىكى ھەممە نەرسىگە ئۆتكۈر كۆز ۋە توغرا نىيەت بىلەن قارايتتى. ئورتاق ئېتىقادقا ئىگە ئىدى. شۇڭا ئۇلار ياراتقۇچى ئاللاھنى تېپىپ، ئۇنىڭ دىنىنى چىن قەلبىدىن قارشى ئالدى. لېكىن ئۇلار ئاللاھنى پەقەت قەلبىدىلا ساقلايتتى. چۈنكى پادىشاھ مۇشرىك ئىدى. ئۇلار خەلق ئۈچۈن كۈرەش قىلاتتى. خەلقنىڭ غېمىنى يەيتتى. ئۇلار كۆڭۈلسىزلىك ھېس قىلغان چاغلىرىدا ئاللاھقا سېغىناتتى. بىر كۈنى گۇگۇم چۈشكەندە، ئۇلار يەنە بىر يەرگە توپلاندى. ئۇلاردىن بىرى پەس ئاۋاز بىلەن: «بۇرادەرلەر، ئاخشام مەن بىر خەۋەر ئاڭلىدىم. پادىشاھ بىزنىڭ ئېتىقاد قىلغان دىنىمىزنى بىلىۋاپتىمىش، بىزگە زىيانكەشلىك قىلىدىغانلىقىنى ئېيتىپ، پوپوزا قىپتىمىش» دېدى. ئۇلاردىن يەنە بىرى مۇنداق دېدى: «بۇ خەۋەرنى ئىلگىرى مەنمۇ ئاڭلىغان ئىدىم. مېنىڭچە، بۇ پۈتۈنلەي يالغان. بۇ خەۋەرنىڭ راست ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، ئۇلار قەدىمى يەتكەنلا يەردە بۇ گەپنى تارقىتىپ يۈرۈپتۇ. مەيلى قانداقلا بولسۇن، بىز ئۆز دىنىمىزغىلا قەتئىي ئىشىنىپ، بارلىق بېسىمغا تاقابىل تۇرۇشىمىز كېرەك. بىز بۇتقا ئېتىقاد قىلىشنىڭ بىمەنىلىك ئىكەنلىكىنى ئېنىق بىلگەن ئىكەنمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز دەپ ئاللاھتىن يۈز ئۆرۈمەسلىكىمىز لازىم. قۇياشنىڭ ھەر كۈنى چىقىپ تۇرۇشى ئاللاھنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى تولۇق ئىسپاتلاپ تۇرۇپتۇ. قەلبىمىزدىكى ئېتىقادتىن ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ.» مىش-مىش گەپ ئىسپاتلاندى. خەۋەر راست چىقتى. ئۇلار ئۆز ئائىلىلىرىدە تۇتقۇن قىلىنىپ، پادىشاھنىڭ ئالدىغا ئېلىپ كېلىندى. «سىلەر ھەقىقىي پاكىتنى يوشۇرۇشقا ئۇرۇنغان ئىدىڭلار» دېدى پادىشاھ ئۇلارغا. «سىلەر ئېتىقادىڭلارنى يوشۇرماقچى بولغان ئىدىڭلار، بۇنىمۇ ئاختۇرالمىدىڭلار. ھەرقانداق سىر ھامان پاش بولىدۇ. مەن سىلەرنىڭ پادىشاھ ۋە پۇقرالار ئېتىقاد قىلىۋاتقان دىندىن يۈز ئۆرۈپ، باشقا دىنغا ئېتىقاد قىلغانلىقىڭلارنى ئاڭلىدىم. نېمىشقا بۇنداق قىلىسىلەر؟ مۇبادا مەن سىلەرنىڭ نام-شۆھرەتلىك ئىكەنلىكىڭلارنى بىلمىگەن بولسام، پۇقرالارمۇ سىلەرنى دورىسا، مال-مۈلۈك ۋە بىخەتەرلىكنىڭ تەھدىتكە ئۇچرايدىغانلىقىنى بىلمىگەن بولسام، سىلەرنى ئۆز مەيلىڭلارغا قويۇۋەتمەكچى ئىدىم. سىلەرنىڭ كىشىلەر ئارىسىغا قايتىپ كېلىپ، بىزنىڭ دىنىمىزغا ئېتىقاد قىلغىنىڭلار تۈزۈكمۇ ياكى بېشىڭلاردىن ئايرىلىپ، قىيما-چىيما بولۇپ كەتكىنىڭلار تۈزۈكمۇ؟ بۇنى ئويلىنىشىڭلار ئۈچۈن ھازىرچە سىلەرنى جازالاشقا ئالدىرىمايمەن.» ئاللاھ تائالا ئۇلار بىلەن قەلبداش ئىدى. ئۇلارنىڭ ئېتىقادىنى قوللايتتى. ئۇلار مۇنداق دېيىشتى: «شاھىمىز، بىزنىڭ بۇ دىنغا ئېتىقاد قىلىشىمىز باشقىلارنى دورىغانلىقىمىز ئەمەس، مەجبۇرىي ئېتىقاد قىلغانلىقىمىزمۇ ئەمەس، نادانلىقتىن شۇنداق قىلغىنىمىزمۇ ئەمەس. بەلكى بۇ ئۆز تەبىئىتىمىزنىڭ ئېھتىياجى. شۇنداقلا ئاللاھنىڭ بىزگە ئەقىل-ئىدراك ئاتا قىلىپ، ئىلگىرىلەش يولىمىزنى يورۇتقانلىقى تۈپەيلىدىن بولدى. بىز ئاللاھتىن ئۆزگە ھېچقانداق ئىلاھقا ئىشەنمەيمىز. خەلقىمىزگە كەلسەك، ئۇلار نادانلىقتىن بۇتقا چوقۇنماقتا. بىزنىڭ يەكۈنىمىز مانا مۇشۇ. ئۆزلىرى قاراپ بىر ئىش قىلالا.» «بۈگۈن قايتىپ كېتىڭلار» دېدى پادىشاھ ئۇلارغا. «ئەتە چوقۇم كېلىپ، مەن بىلەن كۆرۈشۈڭلار. قېنى، سىلەرنىڭ زادى قانداق قىلماقچى بولغانلىقىڭلارنى كۆرۈپ باقاي.» ئۇلار قانداق ھەرىكەت قوللىنىشنى مەسلىھەتلەشتى. ئۇلاردىن بەزىسى مۇنداق دېدى: «بۇ ئىشنى پادىشاھ بىلىپ قالغان ئىكەن، بىزگە ھەرگىز ياخشىلىق يوق. بۇنىڭدىن كۆرە، بىز ئاشۇ غارغا بېرىپ، دىنىي پائالىيىتىمىز بىلەن مەشغۇل بولغىنىمىز تۈزۈك. پادىشاھنىڭ ئۆكتەملىك قىلىشى ئارقىسىدا ئاللاھقا ئەركىن، بەھۇزۇر ئىبادەت قىلىش تەس بولغان بۇ زېمىندا ئۇ يەر بەلكىم بىز ئۈچۈن ئەڭ ياخشى جايدۇر. ئۇ يەردە بىز ئۆز ئېتىقادىمىزنى غەم-قايغۇسىز ئاشكارىلىيالايمىز.» ئۇلار نان ۋە ئوزۇقلىرىنى ئېلىشىپ، ئېتىقادقا تولۇپ تاشقان سەمىمىيىتى بىلەن ئائىلىسىدىن ئايرىلىپ يولغا چىقتى. يولدا بىر ئىت ئۇلارنى كۆرۈپ قالدى-دە، ئارقىسىدىن ئەگەشتى. ئۇلارنىڭ بۇ ئىت بىلەن كارى بولمىدى. ئۇلار ماڭا-ماڭا ئاخىرى بىر غارغا يېتىپ كەلدى. غار ئىچىدە مېۋىلىك دەرەخلەر ۋە ئىچىدىغان سۇ بار ئىدى. ئۇلار كېلىپ مېۋىلەردىن يېدى، سۇدىن ئىچتى. ئاندىن ھاردۇقىنى چىقىرىش ئۈچۈن بىر ئاز دەم ئالماقچى بولدى. كۈتۈلمىگەندە ئۇلارغا ھاردۇق يېتىپ، ھەممىسى ئۇخلاپ كېتىشتى. تۈن ئۆتۈپ كۈن كەلدى. ياز ئۆتۈپ قىش كەلدى. يىللار بىر-بىرىنى قوغلىشىپ ئۆتۈۋەردى. ئۇلار مۇشۇ ياتقىنىچە يېتىۋەردى. ئۇيقۇ مۇئەككىلى ئۇلارغا چاپلىشىۋالدى. قۇلاقنى يارغۇدەك بوران-شامال ئۇلارنى ئويغىتالمىدى. گۈلدۈرمامىمۇ ئۇلارنىڭ ئۇيقۇسىغا دەخلى قىلالمىدى. كۈن نۇرى غار ئۈستىگە چۈشۈپ، غارغا يورۇقلۇق ۋە ئىللىقلىق بېغىشلايتتى. لېكىن ئۇلارنىڭ ئۈستىنى يورۇتمايتتى. قۇياش ئەگىپ ئۆتۈپ غەربكە پاتاتتى. بۇ ئاللاھنىڭ ئۇلارنىڭ تېنىنى قوغداش ئۈچۈن قىلغان كارامىتى ئىدى. ئەگەر كۈن نۇرى ئۇلارنىڭ ئۈستىگە چۈشسە، كىشىلەرنىڭ ئۇلارنىڭ ئۇياق-بۇياققا ئۆرۈلۈپ ئۇخلاۋاتقانلىقىنى كۆرۈپ قالسا، قورقۇپ كېتىشى مۇمكىن ئىدى. ئۇلار 309 يىل ئۇخلىغاندىن كېيىن، قورساقلىرىنىڭ سەل-پەل ئاچقانلىقىنى ۋە ئۆزلىرىنىڭ چارچىغانلىقىنى ھېس قىلىشتى. ئۇلار ۋاقىت بىر ئىزدا توختىغان، تارىخ چاقىمۇ ئايلانماس بولۇپ قالغان ئوخشايدۇ، دەپ ئويلاشتى. شۇ ئەسنادا ئۇلاردىن بىرى، «بىز ئۇزۇن ئۇخلاپ كەتكەن ئوخشىمامدۇق، بۇرادەرلەر؟» دېدى. «قورسىقىمىزنىڭ ئېچىشى ۋە چارچىشىمىزدىن قارىغاندا،» دېدى ئىككىنچىسى. «ئارىدىن بىر كۈن ئۆتكەن بولسا كېرەك.» «بىز ئەتىگەن ياتقان ئىدۇق،» دېدى ئۈچىنچىسى. «ھازىر قۇياش تېخى پاتماپتۇ. بۇنىڭدىن ئۇخلىغان ۋاقتىمىز بىر كۈنگىمۇ يەتمىگەنلىكى مەلۇم.» «بولدى، تولا پەرەز قىلىۋەرمەيلى،» دېدى تۆتىنچىسى. «بۇنى ئاللاھ تائالا ئەڭ ئېنىق بىلىدۇ. مەن بىر نەچچە كۈن تائام يېمىگەندەك قورسىقىمنىڭ قاتتىق ئېچىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمەن. شەھەرگە بىر ئادەم ئەۋەتىپ، ئاز-پاز يېمەكلىك تېپىپ كېلەيلى. بىراق قاتتىق ئېھتىيات قىلىش لازىم. باشقىلارغا سەزدۇرۇپ قويۇشقا بولمايدۇ. بۇنداق بولمىسا، بىزمۇ ھايات قالمايمىز. ئېتىقادىمىزمۇ بۇزغۇنچىلىققا ئۇچرايدۇ.» ئۇلاردىن بىرى ئاز-تولا يېمەكلىك تېپىپ كېلىش ئۈچۈن ئەفسۇس شەھىرىگە كەلدى. ئۇ شەھەرگە كىرىپلا، ئۆي-ئىمارەتلەرنىڭ ئۆزگىرىپ كەتكەنلىكىنى كۆرۈپ ھاڭ-تاڭ بولۇپ قالدى. خارابىلىكلەر ئوردىغا، ئوردا بولسا پارچە-پۇرات خىش-تاشلار دۆۋىسىگە ئايلانغان ئىدى. بەزى ئەھۋاللارغا ئۇ تېخىمۇ ئەجەبلەندى. ئۇ يەردىكى ئۆيلەر ئۆزلىرىنىڭ ئۆيلىرىگە ئوخشىشىپ قالغاندەك قىلاتتى. ئەمما ئۆيلەرنىڭ ئىچىدە ئولتۇرغانلار ئىلگىرىكى ئىگىسى ئەمەس بولۇپ چىقاتتى. ئۇ دەككە-دۈككە بولۇپ، پۇتلىرى كالۋالاشتى. بۇ ھال كىشىلەرنىڭ دىققىتىنى جەلپ قىلدى. بىرەيلەن ئۇنىڭدىن، «سەن بۇ يەرلىك ئەمەس ئىكەنسەن-دە، نېمىگە قاراۋاتىسەن؟ نېمە ئىزدەۋاتىسەن؟» دەپ سورىدى. ئۇ، «ياق، مەن ئاز-تولا يېمەكلىك سېتىۋالاي دېۋىدىم. قەيەردە ئىكەنلىكىنى بىلەلمەيۋاتىمەن» دېدى. ھېلىقى ئادەم ئۇنىڭغا نەرسە ساتىدىغان يەرنى كۆرسىتىپ قويدى. بۇ غارلىق ئادەم ناۋايغا پۇل دەڭلىگەندە، ناۋاي ھەيران قالدى. چۈنكى ئۇ پۇل بۇنىڭدىن 300 يىل ئىلگىرىكى پۇل ئىدى. شۇڭا ناۋاي ئۆزىچە خەزىنە ئۇچراتقاندەك بولۇپ، بۇ پۇل چوقۇم تېخىمۇ كۆپ دۇنيا دەپنىگە ۋە ئالتۇن-كۈمۈشكە مۇناسىۋەتلىك بولسا كېرەك دەپ ئويلىدى. بۇ چاغدا ئادەملەر كېلىپ ئۇنى ئورىۋېلىشتى. غارلىق ئادەم ئۇلارغا، «قېرىنداش، ئەھۋال سىلەر ئېيتقاندەك ئۇنداق ئەمەس. بۇ پۇلنى تۈنۈگۈن مەن باشقىلارنىڭ قولىدىن ئالغان. بۈگۈن ئۇنىڭغا بىر نەرسە سېتىۋالاي دېگەن ئىدىم. بۇنىڭ ئەجەبلەنگۈدەك نېمىسى بار؟» دېدى. ئۇ كىشىلەرنىڭ ئۆزىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى بىلىپ قېلىشىدىن ئېھتىيات قىلىپ، سۆزىنى تۈگىتىپلا بۇرۇلۇپ ماڭماقچى بولدى. ئەمما كىشىلەر ئۇنىڭ بىلەن مۇلايىم سۆزلەشتى. ئۇلار ئۇنىڭ بۇنىڭدىن 309 يىل بۇرۇن ياۋۇز پادىشاھنىڭ ئىلكىدىن قېچىپ چىقىپ كەتكەن ئابرۇيلۇق ئاشۇ يىگىتلەرنىڭ بىرى ئىكەنلىكىنى بىلىپ، قاتتىق تەئەججۈپلەندى. چۈنكى شۇ چاغدا پادىشاھ ئۇلارنى تۇتماقچى بولغان بولسىمۇ، لېكىن تۇتالمىغان ئىدى. غارلىق ئادەم كىشىلەرنىڭ ئۆزىنىڭ تېگى-تەكتىنى بىلىۋالغانلىقىنى سېزىپ، ناھايىتى قورقتى. ئۆزىدىلا ئەمەس، قالغان قېرىنداشلىرىدىنمۇ ئەنسىرىدى. شۇڭا قېچىشنى نىيەت قىلدى. بىرەيلەن ئۇنىڭغا، «سەن قورقما، پادىشاھ 300 يىل بۇرۇنلا ئۆلۈپ كەتكەن. ھازىرقى پادىشاھمۇ سىلەرگە ئوخشاشلا ئاللاھقا ئېتىقاد قىلىدۇ. سېنىڭ دوستلىرىڭ ھازىر نەدە؟» دېدى. غارلىق ئادەم ئەھۋالنى چۈشەندى. ئەسلىدە ئۇنىڭ بىلەن بۇ ئادەملەر ئوتتۇرىسىدا ئۇزۇن تارىخىي جەريان ئۆتكەن ئىدى. ئۇ ھازىر ماڭالايدىغان روھ، ھەرىكەتلىنەلەيدىغان كۆلەڭگىلا بولۇپ قالغان ئىدى. ئۇ، «غاردىكى دوستلىرىمنى بۇ ئەھۋالدىن خەۋەردار قىلىشىم ئۈچۈن، سىلەر مېنى ئۇلارنىڭ قېشىغا كەتكۈزۈۋېتىڭلار. ۋاقىت ئۇزىراپ كەتسە، ئۇلار ئەندىشە قىلىپ قالىدۇ» دېدى. پادىشاھ بۇنىڭدىن خەۋەر تېپىپ، ئۇلار بىلەن كۆرۈشۈش ئۈچۈن دەرھال غارغا كېلىپ، ئۇلارنىڭ نۇر يېغىپ تۇرغان يۈزلىرىنى كۆردى. پادىشاھ ئۇلار بىلەن قول ئېلىشتى، قۇچاقلاشتى ھەمدە ئۇلارنى ئوردىغا بېرىپ تۇرۇشقا تەكلىپ قىلدى. ئۇلار، «بىزنىڭ بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز ئۆلۈپ تۈگەپتۇ. ئۆيلىرىمىزمۇ قالماپتۇ. بىزنىڭ ھاياتلىق بەلبېقىمىز ئۈزۈلۈپتۇ. ياشاشنىڭ يەنە نېمە ئەھمىيىتى بولسۇن؟» دېيىشتى. ئۇلار ئاللاھتىن ئۆزلىرىنى دەرگاھىغا ئېلىپ كېتىپ، بەخت ئاتا قىلىشىنى، ئۆزلىرىنى جانسىز گەۋدىگە ئايلاندۇرۇشنى ئۈمىد قىلىشتى. شۇ مەيداندىكى خالايىق، «ئاللاھنىڭ بىزنى بۇ يەرگە ئەكېلىپ، ئۇلار بىلەن كۆرۈشتۈرگەنلىكى، بىزگە ئۆزىنىڭ ۋەدىسىنىڭ راست ئىكەنلىكىنى، ئۆلمەكنىڭ تىرىلمىكى بارلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بولسا كېرەك. ھازىر بۇ ئىسپاتلاندى» دېدى. «ئەسھابۇل كەھفنىڭ ئەتراپىغا بىر تام ئېتىڭلار» دېدى. ئاللاھ تائالا ئەسھابۇل كەھفنىڭ ئەھۋالىنى ھەممىدىن ئوبدان بىلىدۇ. گېپى ئۆتىدىغان باشلىقلار: «غارنىڭ ئەتراپىغا ئەلۋەتتە بىر مەسچىت سالايلى» دېدى. سۈرە كەھف، 21-ئايەت. ئەسھابۇل ئۇخدۇد. پىژ-پىژ ئاپتاپ سەناغا ئۆز تەپتىنى چېچىۋاتاتتى. قولنى كۆيدۈرىدىغان قىزىق قۇم ئۇنىڭ گەۋدىسىنى سىلىماقتا ئىدى. شۇڭا يولۇچىلار شالاڭ، كوچىلار چۆلدەرەپ قالغانىدى. ئۇشتۇمتۇت شىمال تەرەپتىن بىر كىشى پەيدا بولدى. سىياقىدىن قارىغاندا، ئۇ قۇملۇقنىڭ ئۇ تەرىپىدىن كەلگەندەك قىلاتتى. ئۇ شەھەرگە كىرىپ، ئۇدۇل پادىشاھنىڭ ئوردىسىغا قاراپ ماڭدى. بۇ ئادەمنىڭ غەمكىن، تۇتۇق چىرايى، ئەنسىز كۆزلىرى، ئالدىراپ تېنەپ قەدەم تاشلىشى كىشىدە گۇمان تۇغدۇراتتى. ئۇنىڭدا گويا پادىشاھقا مەلۇم قىلىدىغان زور مەخپىي ئىش باردەك قىلاتتى. ئوردا ياساۋۇللىرى ئۇنى توسۇپ قويدى ۋە ئۇنىڭدىن: «سەن ئەركىن كىشىلەرنىڭ ھەممىسى ئۆز ئىشى بىلەن بولۇۋاتقان، ھەممە ياقنى جىمجىتلىق قاپلىغان بۇنداق چاغدا بۇ يەرگە نېمىگە كەلدىڭ؟» دەپ سورىدى. «پادىشاھقا مەلۇم قىلىدىغان مۇھىم بىر ئىشىم بار ئىدى» دېدى ئۇ. «ھازىر پادىشاھ ئالىيلىرى ئالدىراش» دېدى ياساۋۇل ئۇنىڭغا. «ھېچقانداق ئادەم بىلەن كۆرۈشمەيدۇ. شەنەتىر ئۆلتۈرۈلۈپ، سەنادىكى تەخت مۇستەھكەملىنىپ، يەمەندىكى يەھۇدىي دىنى تۇببەئ دەۋرىدىكىدەك ئەسلىگە كەلتۈرۈلگەندىلا، ئۇ ئاندىن باشقىلار بىلەن كۆرۈشىدۇ. پادىشاھ ھەممە ۋاقىت يىراق سەپەرگە تەييار تۇرىدۇ. مەيلى مەغرىب ياكى مەشرىق بولسۇن ۋە مەيلى تۈزلەڭلىك ياكى تاغلىق بولسۇن، ئۇ جاھاننى بىرلىككە كەلتۈرمەكچى. ئۇ يەھۇدىي دىنىنىڭ بىر تۇتاش دىنغا ئايلىنىپ، تەۋرات ئەقىدىلىرىنىڭ يەر يۈزىدە ئىجرا قىلىنغانلىقىنى كۆرمىگۈچە، ھەرگىز بەھرىمەن ئۇخلىيالمايمەن دەپ قەسەمياد قىلغان. كۈن پاتقاندا، ئۇ يەمەن دۆلەتلىرىدىكى پادىشاھلار، تۆرىلەر، سەركەردىلەر يىغىلغان ئوردا باغچىسىغا بېرىپ، ئۇلار بىلەن غازات قىلىش چارىلىرى ئۈستىدە مەسلىھەتلىشىدۇ. «پادىشاھنىڭ ئىشى بىلەن مېنىڭ ئىشىم توقۇنۇشمايدۇ» دېدى ھېلىقى ئادەم. «مەن بۇ يەرگە پادىشاھ بىلەن بىللە جەڭگە چىقىش ئۈچۈن كەلدىم. مېنىڭ كېلىشىمدىكى مەقسىتىمنى ئۇنىڭغا چۈشەندۈرسەڭ، ئۇ مېنى چوقۇم چاقىرتىدۇ.» پادىشاھ زۇنۇۋاس ئۆيدىن چىقىپ، خىزمەتكارلىرىنى ئەتراپىغا ئولاشتۇرۇپ باغقا كېتىۋاتاتتى. ئۇ ئەمدى سۆزلەي دەپ تۇرۇشىغا ياساۋۇل: «نەجراندىن كەلگەن بىر ئادەم ئۆزلىرى بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئۇ يەھۇدىي دىنىغا پايدىسىز بىر يېڭى دىن ئۈستىدە جانابلىرى بىلەن كۆرۈشمەكچى ئىكەن» دېدى. «يېڭى دىن دەمسەن؟ ئۇ ئادەم چاپسان كىرسۇن!» دېدى پادىشاھ. ھېلىقى ئادەم كىرگەندىن كېيىن پادىشاھقا مۇنداق دېدى: «پادىشاھى ئالەم، تەختى-بەختىڭىز بەرقارار بولغاي، دۈشمەنلىرىڭىز يەر بىلەن يەكسان بولۇپ، مۇراد-مەقسىتىڭىزگە يەتكەيسىز. ئى پادىشاھ ئالىيلىرى، مەن بۇ يەرگە بىر نەرسىنى تەلەپ قىلىپ كەلمىدىم. كۈچ-قۇۋۋىتىڭىزگە تايىنىپ، باشقىلارنى بوزەك ئېتىش ئۈچۈنمۇ كەلمىدىم. نەجران دىيارىدا بىر ۋەقە يۈز بەردى. بۇ ۋەقەگە تەدبىر قوللىنىلمىسا، ئۇ باشقا جايلارغا يامراپ كېتىدۇ. ئۇنى يەمەن ياكى تېخىمۇ كەڭ جايلارغا يامراپ كەتمەيدۇ دېگىلى بولمايدۇ.» «سېنىڭ بۇ خەۋىرىڭ مېنى چۆچۈتتى» دېدى پادىشاھ. «بۇ خەۋەر بەكمۇ مۇھىم ئىكەن. بۇنى ئوچۇقراق ۋە تەپسىلىيرەك دەپ باققىن.» «يېقىندا» دېدى ھېلىقى ئادەم، «خىرىستىيان دىنى دەيدىغان بىر يېڭى دىن نەجرانغا تارقالدى. بۇ دىن تەرەپدارلىرى ئىسانىڭ نامىدا دىن تارقىتىۋاتىدۇ. غەيرىي دىندىكىلەر بۇ دىننى ياقلاپ تۈركۈم-تۈركۈملەپ كىرىۋاتىدۇ. لېكىن يەھۇدىيلارنىڭ بىر قىسمى ئۆز دىنىدىن ۋاز كېچىپ، غەيرىي دىنغا كىردى. يەنە بىر قىسىملىرى يەنىلا يەھۇدىي دىنىغا ئېتىقاد قىلىۋەردى. ھازىر ئۇلارنىڭ ھالى ياخشى ئەمەس. ئەگەر شاھىم نەجراندىكى يەھۇدىي دىنىغا تېگىشلىك تەدبىر قوللانمىسا، يەھۇدىي دىنىنىڭ تەسىرى تارىختىن ئۆچۈپ كېتىشى مۇمكىن.» پادىشاھ ئۆزىنى رۇسلاپ ئولتۇرۇپ: «بۇ دىن نەجرانغا قانداق تارقىلىپتىكەن؟ قانداق قىلىپ پۇت تىرەپ تۇرالاپتۇ؟ قانداق قىلىپ كىشىلەرنى مايىل قىپتۇ؟ قانداق پەيدا بوپتىكەن؟ بۇنى تەپسىلىيرەك ئېيتىپ باققىن» دېدى. «نەجرانغا ئىككى قۇل كەپتىكەن» دېدى ھېلىقى ئادەم. «ئۇنىڭ بىرى رۇملۇق، ئىسمى فېمىيون ئىكەن، يەنە بىرى ئەرەب، ئىسمى سالىھ ئىكەن. فېمىيوننى خورما دەرىخىگە چوقۇنىدىغان بىر ئادەم سېتىۋاپتۇ. بۇ ئادەم فېمىيوننىڭ مەردانە، كۈچلۈك، مۇلايىم، ئىشچان ۋە ھاردىم-تالدىم دېمەي ئىشلەيدىغانلىقىنى بىلىۋاپتۇ. فېمىيون كېچىلىرى ئۆيىدە ئۆزى يالغۇز ناماز ئوقۇيدىكەن. بىر كۈنى ئۇنىڭ خوجايىنى ئۆيىگە كىرىپ كەپتۇ. قارىسا، فېمىيون ناماز ئوقۇۋاتقۇدەك. ئۆيدە چىراغ بولمىسىمۇ، ئۆي ئىچى يوپيورۇق تۇرغۇدەك. خوجايىن بۇ ئىشقا ھەيران قاپتۇ-دە، ئۇنىڭدىن: سەن قايسى دىنغا ئېتىقاد قىلىسەن؟ خورما دەرىخىدىن باشقا بىرەر مەبۇدقا ئېتىقاد قىلامسەن؟ دەپ سوراپ، بۇ سىرنى ئېيتىپ بېرىشنى تەلەپ قىپتۇ. فېمىيون، مەن ئاللاھقا ئېتىقاد قىلدىم. ئۇ پادىشاھنىڭمۇ ئىگىسى. ئۇ ھەممە مەخلۇقاتنى ياراتقۇچىدۇر. پەيغەمبەر ئىسا ئۇنىڭ كۈچ-قۇۋۋىتىنىڭ تەڭداشسىز ئىكەنلىكىنى كۆرسەتكەن ھەم ئىسپاتلىغان. خورما دەرىخىگە كەلسەك، ئۇنىڭ كىشىگە پايدىسىمۇ، زىيىنىمۇ يوق. ياخشىلىقمۇ ئېلىپ كېلەلمەيدۇ، بالا-قازانىڭ ئالدىنىمۇ ئالالمايدۇ. ناۋادا سەن قوشۇلساڭ، مەن ئاللاھتىن خورما دەرىخىڭنى شامال بىلەن قۇرۇتۇۋېتىش ياكى ئوت بىلەن كۆيدۈرۈۋېتىشنى تەلەپ قىلاي. ئاللاھ تائالا بۇ تەلىپىمگە قوشۇلسا ئەجەب ئەمەس، دەپتۇ. خوجايىن ئۇنىڭغا، بۇ دېگىنىڭ راستمۇ؟ دەپتۇ. فېمىيون، ئەگەر مەن شۇنداق قىلالىسام، سەن مېنىڭ دىنىمغا ئىمان كەلتۈرەمسەن؟ دەپتۇ. خوجايىن، بولدى، گېپىم گەپ، دەپ جاۋاب بېرىپتۇ. شۇنداق قىلىپ فېمىيون نامازغا ئولتۇرۇپتۇ-دە، ئاللاھتىن خوجايىننىڭ خورما دەرىخىنى شامال چىقىرىپ قۇرۇتۇۋېتىشىنى ۋە يۆتكەپ كېتىشىنى تەلەپ قىپتۇ. خوجايىننىڭ خورما دەرىخى راست قۇرۇپ كېتىپتۇ، غايىب بوپتۇ. شۇنىڭ بىلەن خوجايىن ئۇنىڭ دىنىغا ئېتىقاد قىپتۇ. بۇ خەۋەر نەجرانغا تېزلا تارقىلىپتۇ. كىشىلەر تۈركۈم-تۈركۈملەپ بۇرۇنقى ئېتىقادتىن ۋاز كېچىپ، خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىدىغان بوپتۇ. ھازىر ئۇ يەردىكى ئادەملەر بۇ دىنغا ئېتىقاد قىپ بولدى. قالغانلىرى ئۇنىڭغا ئېتىقاد قىلىش ئالدىدا تۇرماقتا. سەن ئېيتقان بۇ ئادەم، بۇ دىن توغرىسىدىكى ئەھۋال ناھايىتى مۇھىم. سۆزۈڭنى داۋاملاشتۇرغىن، دېدى پادىشاھ. ھېلىقى ئادەم سۆزىنى داۋاملاشتۇردى. فېمىيوننىڭ شېرىكى سالىھنىڭ ئېيتىشىچە، ئۇ شامدىكى بىر كەنتتە ئەمگەك قىلىۋاتقاندا، فېمىيون كەنتكە بارىدىغان بىر يولدا كېتىۋاتقان ئىكەن. ئۇ ئىلمى مول ئادەم بولغاچقا، سالىھ ئۇنى ياخشى كۆرىدىكەن. شۇڭا فېمىيوننىڭ ئارقىسىدىن ئەگىشىپ مېڭىپتۇ. فېمىيون ئۇنى كۆرمەپتۇ. بىر كۈنى ئۇ قۇملۇقتا ناماز ئوقۇۋاتقاندا، توساتتىن بىر ئەجدىھا كېلىپ قېلىپ، ئاغزىنى ئاچقان پېتى ئۇنىڭغا ئېتىلىپتۇ. سالىھ قورقۇپ ئەرۋايى ئۇچقان ھالدا، «فېمىيون، قارا، ئەجدىھا ساڭا ئېتىلىۋاتىدۇ!» دەپ ۋارقىراپتۇ. فېمىيون پەرۋا قىلماستىن ئىبادەت قىلىۋېرىپ، ھېلىقى ئەجدىھا ئۇنىڭغا يېقىن كەلگەندە ئۇشتۇمتۇت ئۆلۈپ قاپتۇ. سالىھ فېمىيونغا قايىل بولۇپ، ئۇنىڭ بىلەن بىللە تۇرۇشنى تەلەپ قىپتۇ. فېمىيون ماقۇل بوپتۇ. شۇنىڭدىن ئېتىبارەن ئۇلار ئىككىسى يېزىمۇ يېزا، كەنتمۇ كەنت ئارىلاپ يۈرۈپتۇ. بۇ جەرياندا فېمىيون ئۆزىنىڭ ھەيۋىتى ۋە ئاجايىپ خىسلىتىنى يەنىمۇ نامايان قىلىپ، سالىھنى ئۆزىگە تېخىمۇ جەلپ قىپتۇ. سالىھ ھەمىشە ئۇنىڭدىن ئايرىلماي بىللە بوپتۇ. كېيىن ئۇ ئىككىسى چۆلدە كېتىۋاتقاندا، بىر توپ قاراقچى ئۇلارنى تۇتۇۋېلىپ، بازارغا ئاپىرىپ سېتىپتۇ. مېنىڭ فېمىيون توغرۇلۇق بىلىدىغانلىرىم مۇشۇنچىلىك. پادىشاھ لەشكەرلىرىنى باشلاپ، سەنئادىن نەجرانغا قاراپ ئاتلاندى. نەجرانغا يېتىپ بارغاندىن كېيىن، ئۇ يەرنى مۇھاسىرىگە ئالدى. ئاھالىلەر قورقۇپ نېمە قىلارىنى بىلمەي قالدى. پادىشاھ ئاھالىلەرنى جازالاشتىن بۇرۇن، ئۇلارنىڭ ئاقساقال كاتتىباشلىرىغا تەنبىھ بەردى. مەن سىلەرنى ئىككى يولدىن بىرىنى تاللاشقا ئۈندەيمەن. قېنى سىلەر مېنىڭ بۈگۈنكى يەھۇدىي دىنىمغا، يەنى بۇرۇنقى تۈبە دىنىغا ئېتىقاد قىلامسىلەر ياكى يېڭى دىنىڭلارغىمۇ؟ سىلەر بىر قارارغا كېلىشتىن بۇرۇن، مەن سىلەرنى جازالىمايمەن. يېڭى دىنىمىز قەلبىمىزگە مۆھۈردەك بېسىلدى. بېشىمىزغا كەلگەن ھەرقانداق بالا-قازا، ھەتتا ئۆلۈممۇ قارارىمىزنى ئۆزگەرتەلمەيدۇ، دەپ جاۋاب بېرىشتى ئۇلار. پادىشاھ ئۇلارنىڭ ئۆز ئېتىقادىدا كاجلىق بىلەن تۇرغانلىقىنى كۆرۈپ، خەندەك قېزىپ، ئوتۇن دۆلەپ، ئوتۇنغا ئوت يېقىش ۋە نەجراندىكى ھەممە ئاھالىنى ئوتقا تاشلاپ كۆيدۈرۈش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. قېرىلار، بالىلار، ئاياللارنىڭ ھېچقايسىسى بۇ بالا-قازادىن قۇتۇلالمىدى. نەتىجىدە، بۇ يەردە خىرىستىيان مۇخلىسلىرىدىن بىرىمۇ ئامان قالمىدى. پەقەت يەھۇدىيلارلا ھايات قالدى. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.